پروگرام پريت پچارون لاء خوبصورت شاعري جي چونڊ ڪئي ڪينجهر ڪناري جهمپير شهر کان منهنجي محبوب دوستن اياز پالاري، صدام ماٿو، شهباز حنيف خاصخيلي، عرفان پالاري ۽ عالم پالاري. پرين تون دور ڇو آهين، پرين تون دور ڇو آهين، ايڏو مغرور ڇو آهين، سوا تو يار سانولڙا حياتي ٻور هيرڻ جو. ڏسون به روز ٿو ڇاڻي، اها ئي ڳالهه ٿو تاڻي، ڏٺي هيم توسان ڪينجهر تي، سنيهي سانوري وينگس، اها ئي بانوري وينگس، ٻڌائي اڄ ڪٿي آهي، رٺي آ ڳالهه ڪهڙيء تان. ٻڌائي اڄ ڪٿي آهي، رٺي آ ڳالهه ڪهڙيء تان، نٿي ڇو توسان ڳالهائي، ڀلا تون چئو پرين پيارا، انهن کي ڇا ٻڌايان مان، اجائي ڳالهه تان سهڻي، رٺي آ سال ٿيا آهن، تڏهن هي حال ٿيا آهن. ڦٽي وئي ننڊ نيڻن مان رلان ٿو رات پوئين جو ملن ٿا ڳوٺ مان مهڻا پڇن ٿيون روز پاڙي چون ايڏو وهلور ڇو آهين پرين تون دور ڇو آهين. پرين تون دور ڇو آهين بدلجي سال پيو جلدي سگهو ئي جن وري ايندي وري موسم چري ايندي اسان جي لاڙ ۾ لالڻ دريا جي ڇاڙ ۾ لالڻ ٿيندا ڪي ڪاڄ ڪوملتا ڪنواريون گيت ڳائينديون گلابي ويس پائينديون جيڏين جي جوڙ اهڙي ۾ ٻڌائي ڪيئن ڪندس آئون، وڃائي سڀ هٿان وائون. ڪئي آ منٿ مون مٺڙا، ٻڌي هي ڳالهڙيون منهنجون، بنا ڪنهن دير جي دلبر، هلي آ پاڻ ۾ پرچون. ايڏو اک پور ڇو آهين، پرين تون دور ڇو آهين، پرين تون دور ڇو آهين.